السلام علیکم میݙے دوستو، بھراوو، سنگتیو، مترو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ میں وی ٹھیک ہاں تے خیر خیریت نال ہاں۔ تے تہاکوں مزے دی شے ݙکھاوݨ لڳے ہیں، ٻہوں ہی مزے دی دلچسپ شے۔ سارے بندے اوندے وچ انٹرسٹ ہن، تقریباً جیڑھے نوجوان ہن۔ تے او تک ونڄݨ توں پہلے میں تہاکوں ہک ریکویسٹ کراں دوستاں کوں، تے میں تہاکوں ساراں کوں ݙکھائینداں، بالکل نال ہی تھیندی پئی شے۔ تے میݙا ارادہ ہے تہاکوں ونڄ کے اڄ نویں گیم ہک چیک کراؤں۔ گیم تاں خیر پراݨی ہے، لیکن ساݙے کول ٹینکی گراؤنڈ ہی لڳی ہوئی ہے، موجود ہے۔ تے میں آکھیا چلو سارے دوستاں بھراواں مل کے گیم دا وزٹ کروں تے چیک کروں۔ اوں توں پہلے جیڑھی میں ڳالھ کرݨا چاہندا ہاں، ڳالھ ٻہوں اہم ہے، سارے توجہ نال سݨسو۔ ڳالھ اے ہے جو تساں جتنے وی میݙے دوست سنگتی یوٹیوب دے ساتھی وے، مزید مزید میݙا چینل سبسکرائب کرو، لائک کرو، ویڈیو اینڈ تک ݙٹھی کرو، شیئر کرو تے زیادہ توں زیادہ سپورٹ کرو۔ جیڑھے بالکل نویں آوے میݙے چینل تے، 0 میٹر، جیڑھے 0 میٹر آئے میݙے چینل تے، او سارے میݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ سبسکرائب کرݨا نہ بھولیں، ٹھیک ہے؟ تے آؤ چلو تہاکوں ٹینکی گراؤنڈ ہی گھن ویندے ہیں تے اتھاں تہاکوں ݙکھاندے ہیں اڄ والی بال دا میچ۔ بند کر۔ کیمرے تے ہک بال ہی نہیں ڳئی۔ کیمرے تے ہک بال ہی نہیں ڳئی۔